اس کو ہم بھی توڑیں گے۔ ایک، ماشاءاللہ۔ شما چو گندگانے کہ ولوگ توکا ما شما یک بہترین تھری ءِ اے سبزی کہ اے در کرا ما زرتا، نوں ما دیم پہ وتی لوگا۔ الحمدللہ، ما اے باغا سر بوتیں۔ شما گندگانے کہ اے یک بہترین باغے لوکیشنے۔ اے باغ توکا مختلفیں کشت و کشاری بیت۔ اے باغ مالک یک محنتی ہیں مردے۔ انچو کہ شما ساری ءِ ویڈیو توکا دیتا، اشی نام بشیر احمد ایں۔ ہر سیزن ءَ کہ کاشتکاری بیت، سبزی یا کہ گلہ و بنج ءِ کاشتکاری ءِ ٹائم بیت، اے ہما چیزا را وتی ڈگار ءِ تہا کشیت۔ ایشی ءَ نوں شما گندگانے کہ وشیں سبزی مارا گندگا پیداکیں، اے تھری ءِ پل ءَ کہ ایشی ءَ جتا۔ اس کو ہم بھی توڑیں گے۔ ایک، اس کو ہم توڑیں گے۔ ماشاءاللہ، شما چو گندگانے کہ ولوگ توکا ما شما یک بہترین تھری ءِ اے سبزی کہ اے مردا وتی ڈگارانی تہا جتگ ءَ یک بہترین مناظرے پیش کنگان انت۔ تو مئے دل گوشیت کہ اے باغ توکا یا کہ اے سبزیانی گوما ہر ٹائم با وتی ٹائم بارا قیمتی آرا ایشانی گوما پاس بکنیں۔ اے یک محنتی اور ایکسپرٹیں دہکانے بشیر احمد۔ انچوش ما گندگا گلیں راج، ما 2 کلو توری اے واجکار کرا ما زرتا، نوں ما دیم پہ وتی لوگا یا کہ گسا روانگ بیں۔ شما اگاں اولی رندا اے چینل ایشی داستان سرا اتکگ ئے، اے چینل شمئے وتی، ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ وتی، وتی ہمسایگانی، وتی کر و گورانی خیالداری بکنے، شما اللہ ءِ باہوٹ ئے۔